لۇبىدا ناملىق ئەسەردە چاۋگەي بىلەن چەيدىن ھەزرەت ئىككىلىسى مۇشۇنداق باتۇر پالۋانلارغا، ئەزىمەتلەرگە ناھايىتى ئامراق. بۇلارغا مەيلى بايلىق جەھەتتىن، مۇناسىۋەت جەھەتتىن ياكى باشقا جەھەتتىن قولىدىن كېلىدىغان ياخشىلىق بولسا قىپ تۇرىدۇ. بۇلارمۇ شۇنىڭغا ئۇشلۇق نام، ئابرۇي، شۆھرەت قازانغان. ئەمدى بۇ ئىككىسىنىڭ مەيلى تەخت تۇرقى، بايلىقى، ئەل ئىچىدىكى ئىناۋەت، ھۆرمىتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا سۇڭجاڭدىن نەچچە ھەسسە ئۈستۈن تۇرىدۇ. بۇ ئىككىسى تېخى سۇڭجاڭغا ياردەم قىلىپ قۇتقۇزۇۋالغان، شۇنداققۇ؟ لېكىن نېمىشقا ئاخىرىدا سۇڭجاڭنىڭ ئىناۋىتى، ھۆرمىتى بۇ ئىككىسىدىن ئېشىپ كېتىدۇ؟ جاھاندىكى بۇ سۇڭجاڭنى كۆرۈپ باققان، كۆرمەي باققانلارنىڭ ھەممىسى نېمىشقا سۇڭ دانىش، سۇڭ ئاغا دەپ بۇنىڭغا ھۆرمەت بىلدۈرىدۇ، ساداقەت بىلدۈرىدۇ؟ سۇڭجاڭ قانداق قىلىپ مۇشۇنداق ۋاڭخۇڭ بولۇپ كەتتى؟ ئەمدى بۇنى چۈشىنىش ئۈچۈن سۇڭجاڭنى بىراز تەتقىق قىلىپ باقساق بولىدۇ. قاراڭلار، بۇ قارىساق بۇ يەردىكى سۇڭجاڭ بىر ناھىيە ھاكىمىنىڭ بىر ئادەتتىكى بىر كاتىپى، پۈتۈكچىسى تۇرۇپ، بۇنىڭ خەجلىسە-خەجلىسە تۈگىمەيدىغان بىر پۇل بايلىقلىرى بار. شۇنداققۇ؟ شۇڭا باشقىلارنىڭ نەزىرىدە بۇ يەردىكى سۇڭجاڭ ناھايىتى مۆتىۋەر، پۇلى بار، باي، ئۇتۇق قازانغان، ناھايىتى بەختلىك بىر شەخس. شۇڭا بۇ كۈلۈپلا يۈرىدۇ، قانداق ئىش بولسا ھىجىيىپلا يۈرىدۇ. شۇنداققۇ؟ ھېچكىم بىلەن بىر ئازارلىشىپمۇ قالمايدۇ. لېكىن سۇڭجاڭنىڭ ئۆز كۆڭلىدىچۇ؟ قەتئىي خۇشال ئەمەس، شۇنداقمۇ؟ بىر بىئاراملىق بار، ئىچىدىكى ھېلىقى ئارزۇ، ھېلىقى نىشانىغا نىسبەتەن يېتەلمەي، ئۆزىنى بىر كۆكلىتىپ ئەچىقالماي، شۇنداق بىر بىئاراملىق بار بۇ سۇڭجاڭدا. ئەمدى بۇ يەردە سۇڭجاڭ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدىلا قاراڭلار، 36 ياش دەيدۇ. ئەمدى بۇ يەردە سۇڭجاڭنىڭ نېمىسى بار؟ ئۆي دېسە ئۆيى يوق، خوتۇن دېسە خوتۇنى يوق، يا بىر باۋما ماشىنىسى يوق. ئەمدى بۇ يېتىۋاتسام بويتاق، شۇنداققۇ؟ ئۇنداقتا بۇنىڭغا پۇل كەممۇ؟ پۇل كەممىكى دېسەك، بىر نان تاپسا ئىككىنى داپچالىدىغاننىڭ بىرسى بۇمۇ. ئەمسە پۇل كەم بولمىسا، نېمىشقا بىر خوتۇننى ئېلىپ، ئۆي ئېلىپ، ئۆي ئوچاقلىق بولمايدۇ؟ ئەمدى سۇڭجاڭغۇ ئالدىرىمىسۇن. لېكىن بۇنىڭ دادىسى سۇڭ تەيگۇڭ بۇنى ئالدىراتماسمۇ؟ خوتۇن ئالساڭ بولمامدا، لاتايە سەندەك ۋاقتىمدا مەن ئاللىبۇرۇن سېنى تېپىپ بولغان ئاپاڭنىڭ قورسىقىدا دېمەسمۇ سىلەرچە؟ ئەمدى قاراڭلار، بۇ يەردىكى مۇشۇ سۇڭجاڭنىڭ مۇشۇ ئورنىدىن ئېلىپ كەتكەن ۋاقىتتا خوتۇن تاپمىقى ناھايىتى تەس. چۈنكى يېزا، سەھرالىق مۇنداق قىزلارنى بۇ سۇڭجاڭ ياراتمايدۇ. ئەمدى بىزنىڭ مانا شەھەرنىڭ قىز بالىلىرى بۇ سۇڭجاڭنى ياراتمايدۇ. ئەمدى قاراڭلار، بۇ سۇڭجاڭنىڭ تەخت تۇرقىدىن بويى ھەم پاكا، ھەم دوغىلاق، ھەم چىراي قارىماتاق بۇنداقلارنى شەھەرنىڭ قىز بالىلىرى ئېنىق ياراتمايدۇ. شۇنداققۇ؟ شۇڭا بۇ يەردىكى سۇڭجاڭ بويتاقلىققا ئامالسىز كۆنۈپ قالغان. ھەم بۇ بويتاقلىقتا بۇمۇ ئۆز كۆڭلىنى خوش قىلىدىغان، مۇنداق ئۆزىنى ئۆزى ئالدايدىغان بىر داۋلىنى تېپىپ چىققان. يەنى بۇ يەردىكى چاۋگەي بىلەن چەيجىن خوجام ئىككىلىسى بويتاققۇ. بۇ ئىككىسىنىڭ مەيلى مال دۇنياسى، ئىناۋىتى، ئۇ بۇ دەپ ئېيتقاندا مەندىن ئۈستۈن تۇرۇپ، ئاش ئىككىسىمۇ تېخى بويتاق يۈرۈۋاتىدىغۇ دەپ، يەنە ئەل كېزەر باتۇر ئەزىمەت دېگەن خاتۇن كىشىگە ئازمايدۇ دەپ، پاڭ يۈچەنگە مۇشۇنداق بىر گەپنى چىقىرىپ قويىدۇ. دېگەن چوڭ ئىشلارنى قىلىدىغان مانداق كىشىلەر دەپ ئۆز كۆڭلىنى خوش قىلىدۇ. ئەمدى سۇڭجاڭنىڭ ما داۋلىسى بۇ دوستلار چەمبىرىكى توختىماي ديەنزەن بولۇپ، فېنشاڭ بولۇپ، پۈتكۈل جەمئىيەتكە مۇشۇنداق بويتاق قېلىپ قالغان، ھېلىقى ئۈزسەت، خېيشوخۇي ئويناۋاتقانلارغا بوپ بېرىدۇ ما گەپ. شۇنىڭ بىلەن مۇشۇ گەپ ئارقىلىق بۇ يەردىكى ھەممىسى بۇ سۇڭجاڭنى بىلىپ كەتتى. ئەمدى بۇ يەردىكى سۇڭجاڭ مەنمۇ بىر قەھرىمان، مۇشۇنداق باتۇر قاتارىغا ئۆتەي دەپ بىر ئەلەم ماھارىتىنى ئۆگىنىپ قوياي دەيدۇ. ھەم ئەمدى بۇ يەردىكى ئەزىمەتلىككە يالغۇز بويتاق بولسىلا بولمايدۇ، ئەلەم ماھارىتى جەھەتتىمۇ كامالەتكە يېتىش كېرەك دەپ چىقاردى ئىككىنچى بولۇپ پېڭ يۈچەنگە ما گەپنى. ئەمدى بۇ ۋاقىتتا قارىساق، سۇڭجاڭ ياش جەھەتتىن خېلى چوڭ بولۇپ قالغان، 36-37 ياشلارغا كىرگەن. ئۆزىنىڭ بەدەن ساپاسىنى ئېلىپ ئېيتقان دېدىم، بويى پاكا، دوغىلاق دەپ. ھەم تەبىئىي تالانتىم يوق بۇ جەھەتتە، شۇنداققۇ؟ ئەمدى مەن مۇشۇ يەردە بۇ سۇڭجاڭ ئەلەم ماھارىتىنى مۇشۇ چاۋگەيدىن ئۆگەنگەنمىكى دەپ قارايمەن. چۈنكى بىز كۆرگەن تېلېۋىزىيە تىياتىرىغا قارىساقمۇ، لياڭشەن كۆلىگە چىققاندىن كېيىن ھېلىقى بىر كۈن چاۋگەينىڭ ئىچى پۇشۇپ، كېچىسى ئۆزى شەمشەر مەشىق قىلىدۇ. شۇنداققۇ؟ كېيىن چاۋگەي ئۆلۈپ كەتكەن مەلۇم بىر قىسمىغا كەلگەندە قارىساق، يەنە نەق شۇ چاۋگەينىڭ شۇ جايىدا سۇڭجاڭ يەنە ئوخشاش بىر شەمشەر مەشىقىنى قىلىدۇ. ئەمدى بۇ ئىككىسىنىڭ شۇ ۋاقىتتىكى مۇناسىۋىتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتىمۇ مەن مانا سۇڭجاڭنى بۇ ئەلەم ماھارىتىنى چاۋگەيدىن ئۆگەنگەنمىكى دەپ ئويلىدىم. ئۇنداقتا سىلەرچە بۇ يەردىكى سۇڭجاڭ ئۇرۇشسا بۇ ئەلەم ماھارىتى جەھەتتە بۇ يەردە 107 پەلۋاندىن كىمنى يېڭەلا؟ نەچچىنچى ئورۇنغا كىرە؟ بۇ يەردىكى سۇڭجاڭ ناھايىتى مۇھىم، مەن بىر مۇرەككەپ شەخس بولغاچقا، بۇ بىر ئەسەر بىلەن سۇڭجاڭنى دەپ تۈگەتكىلى بولمايدۇ. سۇڭجاڭ ھەققىدىكى مەزمۇن داۋاملىق يېڭىلىنىدۇ. ياقتۇرىدىغان دوستلار، مېنى قوشۇۋېتىشنى ئۇنتۇپ قالماڭلار. مۇشۇ سۇ بۇيدا ناملىق ئەسەرنىڭ مەيلى دۆلەت تىلىدىكىسى ياكى بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى بەنبىنىسىنى سېتىۋېلىپ ئوقۇسام بولاتتى، ساقلاپ قويسام بولاتتى دېگەنلەر چۇچۇاڭغا كىرىپ سېتىۋېلىڭلار ياكى ماڭا ئايرىم سىشىن قىلساڭلار بولىدۇ. رەھمەت.